اچھا رکھو۔ گرمی دا موسم ہے، فرشی پکھا اڄ چلایو۔ جی ہاں۔ اساں ہی لایا آندا ہے، ضرورت دی چیز ہے۔ ہور تیرے تے کوئی الجبرا پڑھݨے ہویا تے تیری چوت تے سوچ چا ݙے۔ اڳے مینوں آپ کوں پتہ لڳ ڳیا، میں کہ ہن وݙے گھر دے سوچ وچ کے پاسا پرا جا پرتا ہے۔ سارے سیاݨے ٻیٹھے ہو، جے تئیں وچ نہ ݙیوی وے پاسا پرتا ایندے ہتھ۔ یا لایا ہے او نواں نواں۔ منجیاں سدھیاں کرو تے میری سپیڈ ݙیکھو۔ منجیاں سدھیاں ہن۔ پچھلا تاں کمپنی والے آکھیا، ایندے سر تے موک چا مریا ہے، چا فیر سر میرے تھی کھڑو۔ اڳے مینوں آپ کوں پتہ لڳ ڳیا، میں کہ میرے پردے نال کہیں ہتھ خلاف کیتی ہے، جیڑھا میں پورے ویہڑے سر کھڑا مرے۔ بابا کرݨی پوندی ہے، تیرے کھتی اچ بھمبیری لڳی ہوئی ہے۔ تھوڑا جیہا بٹن دباوے، ہر پاسے انج سر مریندا کھلوتا، جیویں کملا وچالے اچ کھلوتا۔ تساں منجیاں سدھیاں نہ کرائے، میں ساری رات ایہو سر ماری۔ منجیاں سدھیاں ہن، مودھیاں ہوئیاں پئیاں۔ منجیاں سدھیاں ہن۔ حالانکہ 24 ہارس پاور the ہاویں، تیرا تاں حق بݨدا ہی، تیری تاں اٹھویں تے ونڄ لڳے آ۔ انہیں گلہ کرو تاں تہاݙی مرضی دی ڳالھ ہے۔ تھوڑی جئی سپیڈ ودھائے می تے ناں وی منجی والا پیا آہدا ہئی، اوئے ہوئے۔ اے ڳالھ ہوئی ہے۔ ناں وی منجی تے، تے بابا ستا پیا ہئی، او تے تھوڑا جیہا چڈیاں دا پگھر خشک ہویا تے اوئے ہوئے۔ اے تہاݙا کعبہ خانہ ہے جیندی پاند منجی پئی ہے؟ جی ہاں، وݙیرا۔ اے تہاݙا سکا پیو جو 40,000 دا مُل لایا ہے؟ پکھا ہے تے پکھے دی جا تے۔ چلو ٹھیک ہے، سے پکھے دی جا تے۔ کھڑے بھاویں کوئی سمجھ۔ توں 40,000 دا۔ چلنے بھائی۔ پکھے نوں کیا پتہ کوئی مُل لایا ہے، توں تاں لوہے دا بھکین نے۔ میں تے ہکے جا تے۔ ہوا ݙے۔ میں ہوا ݙیوݨی۔ تیری تے اتنی جرات نہیں، تیری چوت توں تے توں اپݨی توں مچھر نہیں اݙا سڳدا۔ مچھر میں جیندا جی ہاں۔ او کم بلا میں جیندا جی ہاں۔ تے توں جیندا جی۔ میں تاں ہکے جا تے کھڑا، اڳے کرݨا ہوئے تہانوں آپ کوں تکلیف کرݨی پوندی۔ بابا، اساں آپ آہدے ہیں۔ ہاں۔ اساں نوں پتہ نہیں جے تے تینوں چا تے اڳاں نہ کرا، تیری ہوا آندی نہیں۔ بس ساری رات مینوں چاہیدا کوئی منجیاں اُرھاں نہ کرا۔ اساں منجیاں ہی اڳاں کریندے کھلوتے ہیں تے تینوں چا تے ہی اڳاں کریندے ہیں۔ جیویں تہاݙی طبیعت سادھی آوے، انہیں میرے گیئر تبدیل کریندے۔ بابا، سانوں پتہ ہے۔ پہلا گیئر لڳدا ہے، ݙوجھا لڳدا ہے، تریجھا، چوتھا۔ جی ہاں۔ جے تیرے چوتھا لڳا پیا ہووے، تیری فل ویندی پئی ہوندی۔ جے تیرے چوتھا لڳیا تاں سارے کپڑے ڳالے چائے۔ اساں تاں آپ آہنے ہیں، جیویں اساں دیرے تے تینوں لائے ہوئے، ساݙے کپڑے ڳالے چ رہون۔ تے ول بندے دے پتر بݨو، کچھے پا کے میرے اڳوں سمو۔ نہ دا پتہ کوئی نہیں لڳسی، نہ دا پیو کیڑھا ہے تے نوکر کیڑھا ہے۔ او بابا، اساں آپ سمدے پئے، ساݙا دل ہے نا، راتی کہیں پچھݨا ہے سانوں؟ اسانوں جیویں جیویں تیری ٹھڈی لڳدی آہدی، اساں سکون نال سمدے اساں۔ میں تاں انج ٹھڈی ہوا ݙیوݨی، توں کہیں ہکل ہی نہ ݙے سڳدے۔ اساں تاں آپ آہدے، جیڑھی تیرے اندروں نکلے ہووے ہی ٹھڈی۔ ݙاڈھی ٹھڈی ہوسی، سکون آسی۔ جی ہاں۔ آیا میں کوئی کملیاں دے گھر آ۔ اڳلی رات میرا چھڄا لہا نے صفائی واسطے۔ بس فٹنگ نہ کیتا، میں ساری رات انجا ننگا چلدا۔ اڳلی رات بابا ستا ہویا ہے۔ مینوں اڳے معلوم ہے۔ میں تاں آپ آ تے لڑیا، میں کہ جیویں ننگا کھلوتا ہی تے تیرے پٹکا وچ آویں تے یا ونڄیا۔ ہݨ دعا منگو جی، میرے نال ٹپدے رہے، میں کہیں دا بازو نہیں پکڑ لیا۔ ہاں، بازو چھوڑ۔ میرے ارتھ ہوندے۔ ارتھ، ارتھ۔ ہاں۔ تیرے اندر کرنٹ کھلوتا ہے۔ جی ہاں۔ مینوں اڳے معلوم ہو ڳئے۔ اڄ تیری موٹر دی پچھوں چیکاٹ آندا پئے، میرے خیال ہے تیرے تے لوڈ ہی زیادہ پئے۔ تے نواں نواں آیا، کہیں دے اڳوں ناں نہ گھنو، ݙو ترے ݙیہاڑے چیکاٹ راہسی۔ تے جس ویلے میں رواں ہو کے نال آلے نوں پتہ نہ لڳسی، چلدا کھڑے یا اونجے کھڑے۔ پچھے کمپنی آلے کول فون کر تے پچھیو، انہاں آکھیے جے چکاٹ بند کرݨی تے چواکا تیل دا ایندی موٹر اچ۔ تے ول تساں میرے بیرنگ چوپڑے ہن، تساں میرا ݙنڈا تے چوپڑے۔ ݙنڈا تینوں ہتھ گھٹ کرݨ واسطے چوپڑے، ݙنڈا چوپڑ تے تلے نہیں کیتا۔ کیوں، تہاݙے قد توں وݙا ہے؟ ہوا اتوں پئی ویندی ہے۔ اچھا، اچھا۔ ہاں۔ تھوڑا تھوڑا نیڑے ہو آؤ۔ نیڑے آئے، اساں نوں پتہ نہیں۔ بس ایہ گرمی دے ݙیہاڑے ݙو ترے مہینے۔ جی ہاں۔